ቀሊል መጻኢ ቀሊል መጻኢ ቀሊል አብ ሰብሐዳሪ ሆይ ወይ አብ ፎራት ዘሎ ንብሩኒ እዚ ምስማ ከጋጥም ማለት እዩ አብ ክንዲ ምርዳእ ግን ናብ ቅትለት ወይ ናብ ጎነፀ ይኸይድ እዚ ብተመኮር ኸወይ ከዓ ካብ ናትካ ሓሳብ እንታይ ርእይቶ ኣለካ እዚ ናይ ሰብሓዳሪ ምስ ፋሚሊ ስለሰራ ኣርእስናተይ መፅያ ምስ ብዙሓት ቤተሰብ ተፈላለየ ክስታይ ሰሪሐ እየ ሕጂ ኣብ ናይ ሓዳር ነገር ሓዳር ቀሊል ነገር ኣይኮነን በዓልናውን ሓዳር ጌርና ዲና ንፈልጦ ኢና ሕጂ ናህና ተወሳኺ ዝኾኖ እቲ ሽግርና እቲ ግመፅ ኣማፃፃእና ኣማፃፃእና ሰበይቲ ክትመፅእ ኮላ ሰብኣይ ብፍላይ እዞም ሕጂ ዝመፁ ዘለዉ እንዲ ብዙሕ ሕማቅ ነገር ዘጋጥም ዘሎ ዝክሮቶም ይሪኦ ነረ ካብ 1990-2000 ገፁ ዘሎ ተመርዓውቶም ንፈልጦም ኢና ተፋትሐ የለን ብሰላም ነብሩ ደቆም ዕብዮም ገለ ብድሕሪ እዩ ዘሎ ከዓ ሕጂ መኣሲ ዝገድድ ዘሎ ሕጂ ብፍላይ ከዓ እዚ ከቢድ ዓይነት ኣማፃፃ ብልብያ ጌርካ ብመንገዲ ኣብ መንገዲ ሲ 10 ዓመት ሰብ ገይሩ ሲ ኢማጅን እንታይ ዓይነት ሰብ ይኮይኑ ተቀይሩ ዘሎ ፓረንቲን ብባህል ኣይረኣየን ከመይ ዓይኒ እዩ ከመይ ኮይኑ እዩ ፓረንቲ ክኸውን ሰብኣይን ሰበይትን ኣቦኡን ኣዲኡን ከማ ናይ ፀገበን ናይ ኣቦን ናይ ደን ፍቅሪ ኣይረኣየን ሕጂ እዚ ዓይነት ሰብ ኢና ንዛርብ ዘለና ናትና ሕልፍ ዝበለ እዩ ዝገብሮ ኣሎ እንዲ ናይ መርዓ ቻለንጅ ንኣና ኹም ፃዓዲ ኹም ፀለምቲ ዘጋጥመካ ነገር እዩ ግን እዚ ግን ናህና ግን በቃ ብዮንድ ክስታይ እዩ ክተሓስቡ ከሉ ካብላ ንሰብ ክትነብሮ ኮ ከመይ ገይሮም ኢሎም እዞም ዓዲ ክትነብሮም ከሎ ከግርም እዩ ዝብሎም ከምዚ ገይሮም መፅኦም ሲ ሕጂ እንታይ ኣሎ ጌጋ ግን ሓዳር መዕረፊ ገይሮም ወስዶ ሓዳር ገይረ ዕርፊ ኢለ መዕረፊ ካልእ ቻለንጅ ናቱ ዝከኣል ኣለዎ ሓዳር ክትገብርካ ሰበይቲ ልኩ ኣፍተር ክትገብርካ ቆልዑት ኣለውካ ሕጂ ኣብዚ ኣብቲ ብፍላይ ኣብቲ ናይ ነናትካ ዝኮነ ሸክሚ ኢካ ሒዝካ መፅካ ዘለካ ሸክሚካ ከይውረድካ ክልተካ ከዓ ኣብ ባእስና ምግጫውን ኦረዲ እቲ ኣንገር ዝበልናዮ ጂ መብዛሕትኡ ዝረኣናዮ ሽግር ኣብዚ ናይ ህዝብና ኦረዲ ሕርቃን ዝመልኦ ሰብ ህዝብና ካብ እቲ ሕልሙ ዝገበረስ ሕልሙ ዘይፈፀመ እዩ ዝበፅሕ መፅሓፍ ጀሚሩ ዘይወደ እዩ ዝበፅሕ ተተኺሉ ብሓንቲ ዓዲ ኣብቲ እንዳተመንቆሰ እዩ ድኸይድ ኣብቲኣ ኸይድ ኣብቲኣ መንቆስ በየኒ ክዓቢ ሰብሲ ሕልሙ ክገብር ክኽእል ኣሎ ሓደ ካብቲ ናይ ሕርቃን ነገር ከዓ እቲ ሕልምካ ክዕገት ከሎ እዩ እቲ ራእይካ ክዕገት ከሎ እዚ እዩ ንሕርቃን ሰብ ሕጂ ኣብ ውሽጡ እዚ ከምኡ ኣለዎ እታ ጓል እውናታ ሕልሚ ኣለዋ ሕጂ እዚኦም ክልተ ሰባት ኢና ተመሪዖም ብሓንሳእ ኮይኖም ቆልዑ ክዕብዮም ፅበዮም ዘለና ናቶም እሹ ኣለዎም ሕጂ ሰብ ንነብሱ ቅድም ክፈልጣ ክኽእል ኣለዎ ይብል ኣነ ንነብስካ ክትፈልጣን ከተፅንዓን እንታይ ዓይነት እየ እንታይ እዩ ስምዒታትይ ስምዒታቱ ከዓ ብፍፁም ናይ ሰብ ስምዒት ኣይንሕሉ ናህና ስምዒቱ ናይ ርዳእና ብዙሕ ግዜ ክንሪኦ ከለና እዞም ኣብዚ ዓተወልዲ ቆልዑ እንታይ እዮም ዝብሉ ሓበሻ ድላይኩም ይኹም ትብሉ ዩቱፋት ዩትገለ ሕጂ እቲ ስምዒት ንሶም ርድኦም እዩ ኣብዚ ዓዲ ብጣዕሚ ካብ ቆልዑ ቶማት ሒዞም ዝጥንቀቕሉ ነገር እዩ ሕጂ ንሕና ከዓ ኣብ ነብስና ስምዒት ናና ክንሓርቕ ከለና እንታይ ኢና ንኸውን ዝኾነ ነገር ክነብር ሕጂ እቲ ቦዲ ናትና እንድሕር ክንሰምዖ ክኢልና ንእምሮና ከዓ እንታይ ዓይነት ሰባት ምዃንና እንድሕር ፈሊጥና በቲ ደቨሎፕ ንገብሮ ክንዕብዮ ንደሊ ነገር ክንዕብዮ ንኽእል ኢና በቲ ፅቡቅ ዘሎ ከዓ ነቲ ሰብ ከምኡ ከዓ ትብፃይካ ማለት እዩ ሕጂ ንሕና ግን መብዛሕትኡ ግዜ ናተይ ክንዲ ዘብል ናይ ሰብኣይ ጉድለት እየ ዝርኢ ሕጂ እዚ እንታይ እዩ ቀንዲ ኪሪስ ንክትፈልጦ ክትፍትና ኣለካ ነቲ ሰብ እምበር ንዕኡ ክራሽ ክትገብር ንስኻኮ ከምዚ ኢኻ ስኽኮ ከምዚ ኢኺ ሰይቲ ክስቶ እሱ ሰይቲ ክስቶ ከምዝብለካ ስኻ ሰብኣይ ክስቶ ቢደኖኮ እንዳ ሰይቲ ክስቶ እዳ ሰብኣይ ክስቶ ዝሓልፍዎ ነገር ኣይትፈልጥን ኢኻ እሳ ፍዕቲ በቃ ተመሻሽጣ ትወፅ ትኾኑ ኣብ ገዛ ግን ሕጉል ተብሎ ትኸውን ትኽእል እቲ ኣናይቲ ሕጂ ፌስቡክ ከዓ ኣሎ ፌስቡክ ከዓ ብዙሓት ዝረእኽዎን ካብ ዘናኣሽዶ ኣሕዋትና ኣብ ፌስቡክ ሳቶም ስክፅቡቅ ትስእሎም ደውፅዎ ገለመለገሊላትኒ ኣብ ክዝኦም ግን ኣይትፈልጠምን ኢኻ ሕጂ እዚታት ፌስቡክ ድበሃል ገለገለ እዚ ሓሶት እዩ ሓቂ ክዛርብ ተኮይኑ
كله بلعلي كل هنا سب جزان نبرينا كل سب تشالنج اللي هو تشالنج زي بقول له حدا ريز نبر إله خاقل إخ أنت بيلك خاقل بحاسوتي زي حدا رعبلون تشالنج ده زي بقول له وين حدا رايكون حدا سب تتقيدو ويموت في خير الله مالتي تحدى ما الحمد لله قال عبد الله كل التسبل أببين خاز أبو خمس إخان مخا كمن هنا عين تشالنج زحلفة أتي أهم تحجي تقول تعمت محزاري الله تعمت حفتها بخندي حليف عبد الله أزرلو بعد السر أسس خاله تربي دليو كونسلين دليو بتو قبل خلو كونسلين تزرخو كمي دس بلاكاتي إيربورت خاتو خلو نحن بمول أسد دليو بمول حجي إزيتات كم ساعة نتحيز المزيد عب relationship كأتوا خلوا السوم بأخوهم الأختهم كموتوا من قد اخترفهم ازيح عينة ازم التروما ازيحيزهم سماليس كاب حدار كتأتوا خلوا نماني خاخ تقرف سابي تغطى عرفاية تغنى سابي ايوك عرفاية كإلهم هجي از نفس خام جمريا مفلاق انتي بتقاي كاون مفلاق سابي ايكا مئي بحريو سابي تغا خمئي بحريا ناي سابي تغستا هجي قلو بزح بحرياتنا ببيني سب أين دحر قال له خينو خزارة بعيدة لين ناب قال عطوه لهم سلاح اليوم زده لي سبيت أنا خزارة بعيدة لين سلاح خزارة بكم سبيت قال له حجي أبزيتات اتبهريات اتقلن دحر نافلت كاخير كان هذا ولا عينان ببنت وقين بع يتي باتعلو معتي يتي باتعلو ولا أفنانون كانوا بزح حلو زي قبر ولا أنا أنجر مانجمنت دي ناي بزح نقرات حلو أجي إزي مجمري كال أي بزعبا أتي سب قد خلوا كالو أنسني سب أي سي كدن بتقلو لن سبيتك أخدن بتقلع لن كل تيان عن تدي بلنا أقول عتكور داك إني قول عتكو تي بارنتين قاعد إيشو تخون زلكو أبتيم عبيت تعلنا سازي لكو بزحت عنا سلازين اللي بفقر ولا دي سبع عين سبعتين نقول إت سكيورتي لعبين نقريب له أبناي ريسيرش نقول أخاسي قدمين مسخة فارينتين قبرات قبر ريسيبلين قال أرمي مبالكا التي أب كلتي خازل له نقرات أرغدو كلتا دي تسمى معق عبي خلو ولا أيريين إن دهريلكا يريد هفتي قليت أتي أنا دومستيك بايلنس ولا أب روم خوي نخسم أكاخل سنس كقبل كخلي نندو عبي قلعة فلتسي زطبو قلعة إموشن نادي وفلت خلي قد قبو خلقو دهرت عنا زي بلو بشتاي فلت أنا خلي هجي إزي تعد كرد أنا لو عشو معنانيو أبقد مئو ما يكوننا نزارب قال لدي كونسي بعد خاقو بشتا خزلو قلس أنات أبن كونكا سمعتك قلس اللو خلع لني سمعتك أخي قلس أليك خلسي فريق سمع هجي أبزق أنت هجي أب نزار عبد الله ناكل التزي أم تراس لي يقول لهم أبدا قد راس لي أنا حكا متيخة كتفلت روي تقلين هارت قزام سمتها حجي تتراس بيلتون قبرخ أن نفسنا مسفلتنا نتبتعينا مسفلتنا بودلت كم زلنا مسفلتنا حاجز كأخم زلينا مسفلتنا حجي أتي متنكع شعود حريد متى بودلت انتحر فليدة بتا بودلت متي أحاسيوني بودلتين تفليد وخاخم وخا أحاسيناني سيزي بازي نقاش تي تستايكا ميشون زخانة تبو زخانة مرد دا أهل وكا مالتيو انت دحر زخا بزعبا قميتكا ها خمز مالة تاكوية يلي خمز مالة تاكوية السوء يا بصراحة ماتيو بصراحة وعيلو قانا خوين وقاتل موخون خيل مسمانا جورو تبعي سخون خيل اها نبوه حجي نبوه خورين دحر كايد اها اي نبوه كويس قا حجي تنفحي دولا السوء قم قال انا قل خون خيلي بين الساحة قول اتحيزا لباتا في اواتة انحمش او مسمات اخا السوخة اخو من دحر نبوه زخونا نقل تفعل علي خامات هجي instead of assume مقبال انسي بقمت كم دخوين اقوى الى دخوري او خلو خلو كحتى لن اي اوكي اين بوريس كحجز نحكي ولاس كالنا براقات امي بتحرى هجي assume دي مقبال زي assume مقبال ردعن ولا نقلعتنا ولا نقلع assume غيركا او خلوها don't assume مقبالها حكم assume غيركا خمس لا زخون اقوى خمس خوين حتوتو أملاخ راح يلب سبق فلت زخل سبسي نسبق فلت إخلاني سبقها بتعم complicated أجي تي وشت أنا سب نتحتات أب تي رابع درجة خا تي ركب تبوز خلنا فقرن ركبن connection سهل لوه بدهريو نسب أي كم زكير كوازي أجي جاي خبنا قليل أجي قرنتي أب متقرر عم بصحك كت connection كله كله
التي خاطشت دون تبوزو خانه كونكشن تلكا قليل خزارو خمسة كبار خمسة كبار كبلو قليل سلازي التي كونكشن قدمتي نتسب كوريك تخذ ببروك أختعريو مفتان كامالتي and مصح قزين تعسمة فقري قلوهم فاميلي أمني رونجن تبع إسم تبع لاليوم تمن فقري طرح قن حدا راي مصدعي بلون طبب قلو كاري مستوى على اللكاري أكاي داخلت على اللكاري بخلو نقرسي كتري قلوك عجي نمسالي كمزي يدي تعدبولو توتي ناي كنترول على لونديو سو أي اندحر سبيتي تطفق وينا أما ستحازو قنزب it's not control ناتو ساقول لتا قن تزارة ريبكا خونا لو كل شع سمي إدي حاسي أما خاء تزارة ريبكا انتخينو it's fine سبيتون قامو سبع إدي طفل انتخينو ما نسان دحر كتحزو إلا تقنزب that okay ناتو سقول لتا فليتكا لخمالي تهجي أبتناي domestic violence كم تقل زغل تطب إتو control إجن كتفل تخو كلا لنا انتايو بزي مفلات نبزحتو كزي بفاميلي تاتناي كسايدر أخوهم بزي مفلات كم زبدلوه ويكا زبدلوهم بزي مفلاتي بزحتي نفسنا كنفلت علينا بخل مناقر عند أبزي ناي domestic violence أنت إكي عدخ مساكي مفر رحج أنا ندمت إكي كمساكي عدخي كم زكير كندخي كم زكير قابري ما حازوت كخيتري بيتسرب كخيتري إزو كله كنترولي نحن قليل مثلا النمبر بحق إن إذا عدي يقطع كاي يتحز كاي يسرق كاي كنترول قبلها لهم يتسبب خيط رئي مخل كان بقى تسمع معي خاكو يتسبون خيط رئي يتسبون كله قليل سلا مستجزعان مستيك ساكن زي كيل مالتي جن بسم معخونا لو إذا تات كنترول كات سبعي كاب سبيتي سبعي راح يكون عند عمل سبيتي وكل ده أب statistics كل التنستي أبسمون إموتا domestic violence هذي أبسمون كا بزح إموتا نعم قلنا أنتي affects الجغرب من سلاس أبسمون أب عمتي بلو هذي سلاس أبسمون راح يكون حفيرهم سلا زي وجود راح تم زود يوم كم زوجين أبدلهم بخلتي وقاني أنتي خلنا زهرة بخلنا ناي كنت بيتها وعمت جس زي تاتي ناود مره ناشر جزء أنحي ناشر نقرات بجنزة بيخون بغلي يخون كنترول جزء أنحي مش دحار قلت إيه فاتها قالدي وتودي أكشن أي وصل أكشن سلا زي وصل أو قتلتن أو قال إنك أندقن أنقري حرق أنك خبئ متسي وفليتك بعد خاف وصخت ركب كتكل أنك يبن مالتي أتم قول أخاني إن حمس خاطع إخا خاطعيات قلتن تعي فاميلي تعي كستاكا أهم تمسرت عينو بين كله أبت سيستم إنوان نتي أم ولا أحد جهاد ولا عندهر زخونة بحريات همة أمتيو كنتي ناتنا صراحة مالتي أبت أول عيقنا دولو تساكم أبت سيستم أبت فاميلي ويا أبت بيه تمرت دولو سيستم أي تسامة معنا له ويا أبت عد دولو سيستم هجي دقتي عبي كستاكا خاطري تقول أيكون كان كتفو مستمتع نتاق كله كتفو مستمتع هذي أزيتات ودي كم سخينه ودي ده كم أبتدى زهر تأخينه كم يعلو سخا خمي إركات حزور لخا أزيتات كن ريقول لنا مالتيو كله قطع أبتاع فاميلسي سب أي سبيتي أولعز قالو هجي نحنسا سبيتي دكات راح تقلي سب أي بزيك سب أي كاخو دك أي يعب اللخوي لك برا لخجي نقول له كخصائص الجزاسي نقوم ليا تطلب تطلب حجس every family خاب بيني كل جزاب جزانا نقبره كايدا لنا رأينا أبتعد خاهم ناتلهم حجس تي نتحدد خريا نتحدد خريا ونتحدد بهي ونتحدد بهني أبزيتات تي كم جزانا ندهر نبيرنا مخا نجرات بنشتي كله حاجة ندهر حاتيتنا أنا أمن سب كا ندهر دقلون ناب كونسلين عند أياب تدبها على العجز مع الخريف برك تقبر تخلان سعد تويلكا تليفون على هنقول نخلينا عفنان وندهر مزيم كن حق زم نخلينا ولا نحنا أنت زي كبرنا ناب تدغال دول نصاي كن سردهم نخلينا اسكي أبيزا يا كيت نو حكر عنبر أبزيا وخلنا أكني شيء أبزيا الشيء زي سنهر أما بزعته كتقرتي زر حكي كل علو أبى برتسم مالتي بعرف فيه أبى سبحان در قال خاو كحسب هذا نحكو مستيتن كون أبى هذا سدرس أو أين سميتهم كا أبى زعجني بوري أكونت النت كا نحن بالله جنا كونن
بزعت أكون أو سبعة درزيو فقارني تون كرت ملسيا مالتهم إذا نجرزي كم يخيط لي أبنانا كالتشير مالتهم سنتي أنا سبعة لخص خصبيت اللغة لأن أنا أكون تجينا نقول له ده كيد أسيد بعذول بركان أنا أتكلم كاتخيد عينا هاي خير الجن وعينا خير اللان ويك أب حسب كيد خون كا نجرت يمت عارو إذا نجرز بخميت كنت أتغلي فقارني تون كابس نهانا وتسعتها I think كلش أحب تزبلنا بمسمى مع نحركين حنسى نقبل رأي الكلام ده تسوى معك إيتس أوكي جن ستيل سون استعلو بحنسى قالوا مش هجي سوى أي صرحي سوي تي تصرح تخو كتبوا تخم لبعض خلنا من أي صرحني هذا لا تي كسا ستيل سي قالوا في أمور أنت إذا بحال اللوا السخاني كسك في صرح سلازل لها كنت زوجي أي لها على خط أبوي هذي ببين خامه اللون الساعة توي بالله نحركينه السبعين أنت خاينس كابن تاعي أنصحه قبل هدي الله عن سعد المقبل من سبعين تخبز عدي كم عمل زيد حسب سمنا وهم قلعة سمنا وكن دزير كاخد قبر الله عمل زيد جن اندحر نسخة جن كم زن كم زن تزاراريبنا الساون ميزنا بالكم تجربة الكوع عنتو تتقف اندحر كوينا تزاراريب كان أنا صغير تخلي يعني خزاق سايمو كم زخ قبر الكي الساون بعد خمس رد أكاندي يا حلو نحط خلك ما نسين هنا وحكي أب حدار في أرغس على خاصي قول له تيجي رد أني هو أنا كلني كان زم حيز نسخة حزو جن كده اللي خل خجن كم زخ بلي هجي تي واتس أتس أخريز نبل ده هركوينو إتي زوكي بس بينو هالليو بحنس هالليو كنت سوا مع خخونا له كل تي خ أقدم كا كمزن كمزن تجبرنا تاي مسلكي ده حار مصر أخايو زي خيدا كان تخوينتي بحنس أمخان تفعل عليهم جنت راخي بكا اختزال عربا لكا قلتي هان تاي ديز زال عربون كا جن عمتي خونانو تحارف لا نيت دي سرح لو نخصيب تندك مستيون إدنو ده حارون نبلو لخو بالا بار تاي مخون ناتن دخون نخصي كلوان تبو يكون أبتي هنديو ليش تاي سرحة نقر نعاتن كونفيدنسا تبو يو لتي فاميلون دخلنا نقدر كنتروبيت قبل الله إحنا حنسى تسرحنا جزاء بتعمل أبو أحدار لك ولا دلك دك تعب الله زغلو بزح سرح ده سرح كم زي سرح ده خوين خصم معه اللي دك سل زي تخيل مالتي هجي زد بالكايو بزح ده زرار بندقن أنت حرت زرار يبقى خلتي خاخوينه ولا حد كم زي يخون كم زي يخون تبلا فورمولا إلا كم تاجا زها أنت حر السخاء لحن بخمسة تأكيدنا نكبر رمو عندها قلتي أنا نات كام كل لو كان دين النات كاتا عندها زي أتخيدا كخوينا تري أمش زي تخيدا كاتا خوينا تقدر فا منو قلنا زي أنا جرزة نتي رأينا نتن حسب زلنا بنزل كن زود سألهم زي أنت كل شيء عندها رالد كان قلتي خازفون جزء خمسة وأنت بيتن نات كازفون تايم عندها رالد كا أتين زي تات كبير على السر البحر كتزار على ولد خاوي زي الكاديو كقولت قليل كا نجد كل وكاله يبل أنا مالتي تي نايتي ببين خا أكاونت ده هربين حن ساقات حد بناته وجن حد بناته حبي خان قرقن كل يقول كل تها كنت زار على ولد كل تها صدر عندك كل تها خد حق الصدر عندك ممكن حجين صدر خمسي صدر خمسي عدل تجير كها حد ده هرب صدر حاجة زيد له كوين فاني سالفش تكوني بالكان أدي أمالت أدي خا أدي أمالت كا أدي خا أبزي سخن رد علينا سأدي خا قال لي كونس أدي أمالت وليد كارلو أنا خاب ناي جنزب من تجار مني نفسي أمينة يوسي بجنزب زي أمين غير مكاي بجنزب زي متأم تعبي كونس خايب كاي لخنا تسمع نفسي بكارلو بجنزب جنزي متأم ما نسي جنزب على الحكاية اللي خاب تقصي مالتي إذا الرأي خاب جنزبون قالوا أنت عينة الرأي هذا اللي خاب جنزب إذا سأم ده هل جنزب تمل خبونك أجد شو كان هناك استاي إذا كل تيخة تزار ربك أصل عز قبر كايجن there is no formula I hope مديسة تعمل المزيكة يوليتا أنت حسب لك يبي كاب سمعك يو عبرس خزمتك أنت قالوا كاب زي أنا شيء تعلك يتقلت لنا تقلت وانت ما عادت مجيرا قليت أتاع ولا راح إلى تأسو خمان يمكن مو أنا عورات تطلو كد كاية كسبتني بالكانبل عب حدارسي قلتها كاب كل عدنا تكا زعبي كا بحللو زعبي كان يقزحا نورمس الفاليو سالو هجي كذكير يكونس اتناتو ويناتا
ريسبكت الكابر كتكابر سو بتام نرو تقبل كبتام ماتاتو ريسبكت صحه تبعي كانت حسبتي بتا ناتا ريسبكت غيرو خيد خلالو بحرقت نيفر او خمس لاف لانجويج كاطفال نتقال كبالتي سو نتايو زفتو صح انت عتفتو مات قاليو كلاش جبري ولات تاسبيتي لست سواي ناتا دليت كيف لته I was able to get a little bit of a connection. كزار كرالكا كلتي حط فالالت كرالكا زعما صقلاندر ارمزينا وليلاته يا بتعم تبوسهم يسكننا بتعم ميكيرا مليشا مالزم اي كيدني ابا خلغي يري تنا باغي تحطو مبزحت وقتلت اب كل اسراتاتيو زكا يزلو مستي حدشت مخانمون ازي يصقمالو نزخ بناتكي فيلد ويكا بتناتك تمكرو كمي غير تقدر تخلي اوكي أنا بزوجني بوجني تيمبل كوتي مور كثلاثة زكاة نزلوا عبز عدن تقولين بعبسديت مبزعة تجزي أبي أوروبا ويزكاة زلوا أنا عسنتين جرات كمان نقول خمسة وخمسة وأربعة عسرت شمون تعمتهم عسرت شعات عمتهم وقولكم دابا الإسلام دابا الخير وسكا إسلام حق خاكل كم تعمت في زبل كويس بتم مبزحتي وكتلة زكاة نزلوا وكان نفس المقطع زكاة نزلوا زيت treats the corner mental health illness you is like the whole trauma medicha the anti neurological score the post traumatic stress disorder see kull gize enta yizello kidqis kidqis aytkhilha dahrkom aynat zbul khan majemara post traumatic ptsd zhezeka dahr apt trauma الله حقك أوج نور الحج بزمن زمن زلوا كم زمن قلت نرجع زلنا مزحت ولا كمان تحجز هركيلو ما تزع نوج ما لسي نحب وق حليفك نحويك عصب تريها وين أحز فان صدرها نحر كم تقتلوك كم زعينة نقدر نحر ريحها خونك most likely post PTSD هذا كمان يجي إذا كان تايز قبر زي كم زي flashback إذا كان تايز بقى كم زي nightmares ولا ما إيش نقول flashback nightmares لك كم زي حج هاي بجلات هون كم زي حجز متأكد له زخورة نقدر قال تفرت كل زوال مع trauma عبدو استيقظ لزلو وش تحس لزلو إذا سلازر لوفت وشتي الحر بنتي قبل سوق عبيل قبلنا بسايكوسس كمان غير سايكوس كان تاي ديلوجن ديلوجن الخون أنا كو هج قال يوم كلايد عنه أنا سوبر هيرو إيه قال لي هج حدا نفسه قتل فتين أنا موتني لون حق بخش تلك الملس كعز بتصح كوين أو كموت دهين وما لتي قال لي كان زي هلوسنيت قبل ما لتي زي اللي نقدر وين زي تنكف نقدر زلهم كويس معهم سكال إنك تدخله خير مالك دخله تريتمنت لزيت قبل بوعنه مالك حجيت ز بلد أسي تري قد أقدم كم ساعة ساينات كتير كل حد كاس كسر كل حد هر ليك تبهر كونك كم راحت قبل كخوينه كم زبلنا عن تي كله بنتنا عن زيت ملك تون قبل كخوينه قال يو حد يأسوسيت قبل له مستبق عنس كم زينة برب ولا بحسابه ولا بسمعتوس عطبه وان كم زينة برهون ولا نامهون ولا عند فيلين زين ولا خون سب كمون هرقات ما كله وهي كاد avoidance كا إذا ها بقى سكتريت دلي كاب عارف كسرعت دلي سرح كسرحت دلي مو معه تدق سكات وعيل كلا تزخلوا إذا لو post traumatic PTSD تجي كم زخون كلوس تسبت حاجة بركلا لو حاجز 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 كحد GP كيركا نحن كم زخون على لو هيكا straight away ساتو مسكون بكسح جود خليهم نحن قال متى هسا بيسك سدوا خليهم كم زملنا نحن عون
بعمنا ون كم رفر كن قبل خينا مالتي سلازسي سيزلوت عندنا قر إسراتات كم زبر كا تقتلت شعو تسمع تزلوس زي مفلات تسمع كازلو زي مفلات تشجر على خات سق على خات أبكا تأنح كلها السيستم كم زبر ناحي جزني بزح كابتي من قدرت حس كمبزحتي يسمن الوقت أو عصر تربعة نصرت حمشوت يهون كابت حدا نبت حدا نبت حدا سق على السكر زي عشرة تحيلو هجت ودي واو هجت عبز عد بزحى عد إنجليز بزحى وزيرو بزحيلو حقوس كلوتس ترى إيه نعبا زي أبليكيشن كتمل عليك جزحت وقت وكحبس كبر عليك خندزي كتصحف عليك خندزي نعب سوليستر كتحز عليك سالسا كنا يمزوها وحجينا أسايلم تخلو سالسا جعت الماوند نسوون تاعت وانك حمش تفاون المعالتي حمش تفاون كلا إذا كله شعو إذا شقر كنا بايت ودن دحر قيرها ورقت كبولو خاري ما يكون بولو خاري عليك هجي بزغربة وانا بزمخنياتنا الكوفيد سي كساحي زوم مالتي سلسنا بيتربعة تمت إذا كله سدتنا بحر سار نيرو مالتي بحر بوتا دحر نتيت تبقى كوفيد مست بتعمل حماة زبور الجزيرة بس هنا كوفيد تتحيزون دركة بمزحتهم دركة داس حمسة سوسة الخونس كوفيد كستي كونه بوزيتيف كونه مالتيو دهريو نب هوتيلات وصيدهمو أفتح هوتيلات أبت إن شاء الله أكوميديشن قبل لزوج صدوم كا كم مقبي بزحية له فاسيليتي متحدث أبو ولا قليه له حس حرمواتي متواهيلون قل كم تزقب أخا والحنتي تريتمنت يقول كمنا حسبوا ناي لانجوج بارير قالوا دويل كا خمان كم زخينا دويل كا عادي تغل هذا السن بعلو عبي كسايز قبل مالتي نتجب عزم ما كان سهل بعلو دويلهم كرهبهم كندي تليفون كندي تتصبح كندي شك نخالف خانة تكسي مالتي نتزقب بعد حرك سمع أخا إنتربريتر تزوج إذا كل حدسي ما عاد كسايز على استرس ذلوا هي وتي حدسي كجات المخيلي مالتي تما نفس كم زعينة تما تال نخالدين نفس خم زعات وزغلت ناجم وزحتيو كفتي متاهلزن كفتي عاد هرك أنك تتصور نت كان مدفع مالتي زي مستقال متأس حاجة محتاج هرك عند هركوين مالت بج إذا كحليفو زبي نجاك سايز كتكل عليك تحساس بها حجي بتي ناتي سك متصوينة the way you think influence the way we feel and the way we behave. And the other, حتى حساس بها تبقينه، نت سميت كتبوا غورو، نت أكشن أكشن كتبوا. فلازي كل جزء عاي زخمان كحلف عندي، زخمان عبد زخمان ده تيه، زكري. الكل نفسها كل جزء تبقو زروة مفتان تبقو بقى كم زمان سكون هم زخمان بري، كم زمان حلف اللي كم زخمان زك مهاري. goal short term goal. سمارت خونه شورت كولكو عاي أنا بكحجي زخ حلفي بس ما هم زيلا معرك هم زخ نجزي ونعها من تين أوريلي خصها محلف نتيجة شكر كا هم زخ معرك هم زدي لكن هم زبركو اللي لا يكون كل جزي بتعمل برتقي كم حسب بجمرة خونه كونكريت خونه سكلو كلو بفلا نحت ميغريشن ستات سنات كاس ورات كا سدك كان سدك كان ك زم زبور خا حجي سيابتي كستايم استعمود في هوتيلات كلام استعمودو حجي قال يوم بزح توهيبهم بحسب كسايز جو قال يوم ما يتوهبوا ورقتهم حجي مالي سمعك يا أنو في مالي سو فرح يحضروا يحضروا له مالي سو شجروا أنا سألت أنني أنا سكن زي كستاي كونين قال حجي كل جزي بستقل مدن حاجة محتاج تحرك عن نفسها حاطة طبوق تزارة بعض في التاب قليل لا يكون كتب لغة لها قليل أنا أبتجوار كن قليل لا يكون تحر تسبك عقب عن تير مزنا زولته متخال سب تاب تخاف بزوله سب كوميونيتي متحق جاز تاب حدا جاي ولا أقوله تسب نحر نفعتي ما قال خاف بزوله تدزني عن تحقق جوز يوم نفسه الرأي وزخته نعم أنا حمد زي هما قالوا بجهم ردوه إلهم سيجروش وناب بوليسن ناب سيز أسنانهم نالو مش عارف ما سينا. مستشفى لقلم سيز خلو أب سرحيهم كم وزح سيج قدمي مالتي هو معينة متحقق جاز نب حق تطبق سيعلو كم وخطلو تسب متحقق جاز كنا نحلو خرعة فاء تزبلت بر مالتي مهنيات تسب أفتش جرزلو وعلوش كفطر كلمي
أبي قال يوسي كردوك يا أول هدي لا أو خم كبت صح خمسة أيام عند بس حس لازم استعد بمالكو مالتي التي عدم كن مهنيتو عش التي نحنا هرم زمع بلو هرمون منسيات سي منسيات يبستيل إسراتا جينا أتوك بريفور تأخذ بلو تحان قلنا سمع أي معبد بريفور تا كونتكس أي معبد ندلو ترح تي سمع إيموشن قال ملي دول بس لازم سو مورك ساي جورو مالتي نتسب فونا قبل جورو أنت فو أكشن وسد بقى على سيت ودي عزيز عمك قبل يعني ما يتعورني خون تح كتحسب سيج زي هاي هاي ستاي بروسس كورس كزي هاي توسد وهاي حلوة كان مالتي يا بتعمل تبو من البش الميزة تجلوكي أبزاني شين دهر تسعان دهر يا يقول حاس بيت صلاح كل حام يقول علون بحنسب حنسب سب كزار بكل كم ستخون كهم زخار علون جات من سجلة تمل له هيك حسب تلك الناس يا ود كم تتابعه أسرع عمت بسمعتي من خلو السويت عندنا قال أسرع حم مش تاني I guess developed the liberty fully in Rome. Haji, out at Kalo, plus can Tulsha in Winfanton, the Blozelena, Zun Morna Hisbana, Agadisuna, Selesmazana, Etimazana, Einfelden in Ahamegirna, Helkanen, Summitin, Galenka Megirna, Felali Nasi, Knuppot at all home, the Maharana Savilla. Kaharguin and Rion, Wake Tara Romumba, comes into Gatimuka, where she girta Gatimus comes girka. أزنا جرزي توت أي خادم ولا كايلة هجي عبزي كله تمهارو يخبزي هبنيش توم كله لينو تمهارو كله تتأكد أمي مكسايز قبرهم كم يجرم نجارات ديل كقبرهم زلهم هجي أزون عدلو شكر كذ ما تقول لها أما تي سمع خيون ري خيون عبي كان زمزة حرك أنت لي كوينو ماي مترام بيك عويل من زرع كما يقولون أن هذا المجال مثل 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 على اللي خاص إنك تقبل عندك هم تعنتوي أنا هي متنفاس ديو ولا كاونت مقبار ديو كنت قاطر حجوا وأنت تسوي سقعتين عند هر قاطر كا نفس خا حس بتقبل إخا ويا كانت خبابي اللي تلك سواء سويت انتخاب كا ويا بس كل طو أي تصنع نتو أسخن له نتو أيوكا من إسكا أي ت أي تندد هج زيتا نبى أسينا بقتلت نبى نزت وكان جر جانا خلوا خت عليه تخل نجاري اللي بل جن التاكتيكس ناي سرعت سلازيت مهارنا بقى تي وزيت كم تي بدأ جزر أنين زعبنا إنه يخون مالتي وأنا بقى مقتل قدم حق زر ما سمعنا الناس مقتل مالت أو عاوت بال زي كان خاطر ويجال قال لمبر مقتل سمعنا البلد إن حج جن أبزي فلت وعدي أمتي أبزي فلت وأنقى أمتي بس كل عينة ناي من قصة ناي قالن كستي حرف اللو تحفر كم زكبر كم زكبر دربي يوم زبلو مسوشا سيرفيسس مستودات لك عصر شو منتا مسوطو لحري يمزو حاجة زي الله يقابلو لهم يوم قن قام قاسل أقول كلا تلاقي بلو كقولوا يقولون تم من قصة قبل لهم كأو كم زي after side بحاله لهم نتام سوتو خ after care كابتي foster care سوتو علوا one to one قصة قن أي تكملون يوم هني قام قاهلني قام قاسل زي كلو I was doing it تستحق أزي بزح خن عيل نزلنا نتاعي بحري خم community نحنا وهم دينا نزاربنا أب فنانون بزح حسبنا نقدر زي مسوت وخال فوستر ديو كاب كاد إذا تنحو تبو تحلي متنحو أبتي علم منها ولا أرجع بحر مدير باي مالتي من نقدر هيفون هجزي عبيج إنك أتينا عاتم نبقت لتن نبقال نقدر نفسهم قطفون قبر مالتي تيس بالتعامي تبو أقداسي إزنا جرزي كلي لا يكونن باركس كبرات عزبتنا كن إزنا جرز سمعوا زلهم أزي أقداسين تغامي من خلاتنا نحدين عقان عايت عايز يكون نقول حبة سبنايمو حدا من إسي عود كهون مالت لمن إسيات
تبيع مثلا زارب زلنا مالتي أما عالتاو هيوتو كمي كخير اللو قليل متعي قليل متعي قليل متعي